الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے تساں وی خیریت نال ہوسو، اساں وی خیریت نال ہیں۔ اور جتنے وی ساݙے چاہݨ والے ہن، ݙیکھݨ والے ہن، ساݙے نویں ویور ہن اور دعا کریسن، اساں وی انہاں واسطے دعا کرینے، دیس پردیس جیڑھے وی ہن۔ اور ساݙی جیڑھی ویڈیو ہے لاسٹ تک، آخر تک ݙیکھݨی ہے، مس کوئی وی نہیں کرنی ویڈیو ساݙی۔ ہݨ اساں ݙیہدے پئے ہیں کہ شہناز کیا کریندے پئے ہن، شہناز کوں ݙیہدے ہیں، پتہ ہے کیا پکئی پئی شہناز، اڄ ݙیہدے ہیں۔ آؤ تساں نال مل کے ساݙے نال ݙیکھو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا تھیندا پیا شہناز؟ اے ذری میری ہضم روٹی نہیں تھیندی تے میں ذری حقے دا کش ٻیٹھی لینی ہاں۔ پاوے کھادی ٻیٹھی ہیں؟ اے بی بی پاوے نہ کھاؤں تو تیکوں پتہ ہے روٹی تاں کھانے ہیں تاں۔ اصل نا شہناز دے زیادہ تر ڈی جی خان دے چاہݨ والے ہن، اے انہیں گفٹ بھیجے۔ شہناز دو حقہ گفٹ بھیجے کہ توں حقہ پیتا کر اور تیرے مٹھیاں مٹھیاں ڳالھیں مزید سلوݨیاں تھیسن۔ اڄ اساں پکیندے پئے ہیں میتھی آلو تے بابا جی میتھی بݨیندے پئے ہیں، اے ݙیکھو۔ اڄ دل تھی ڳیا جی، میں تہاکوں آکھیے کہ ڈی جی خان توں حقہ ہے، سپیشلی شہناز کیتے۔ اور شہناز، اساں جیڑھا نا اے چاہنے ہیں کہ تساں ساݙے ڈی جی خان کوں حقے دے طرفوں کیا کجھ سݨیندے پئے وے، کیڑھا ݙوہڑا ماہیا سݨیندے پئے وے؟ شبو جیڑھا آکھو اوہو سݨاؤں۔ حقے والا سݨا ݙیو کوئی ہووے تاں۔ حقہ ٻیٹھی چھکدی ہاں، یوٹیوب والے دیاں ڳالھیں ہن، ٻیٹھی دل تے لکھدی ہاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ اساں تہاکوں کیݙے شعرو شاعر سݨیندے ٻیٹھے ہیں، حقہ پی کے تہاکوں ݙکھیندے ٻیٹھے ہیں، سݨے وی ساکوں کمنٹ اچ لازمی ݙسائے کہ ساݙی کیا تعریف تھیندی پئی ہے۔ کمنٹ ݙسیندے میکوں کائنی پئے، ہݨ میرا دل کھٹا تھی آوے کہ میں یوٹیوب نہ بݨاواں، کجھ آندا تاں نہیں۔ سݨے۔ یوٹیوب تے تساں آئے پئے ہیں، ٹک ٹاک تے آئے پئے ہیں، کوئی ڳالھ ساکوں کمنٹ اچ ݙسیندے کائنی پئے، ہݨ میرا دل ذری تھی آوے کھٹا، سݨے وے۔ میں یوٹیوب تے ٹک ٹاک نہیں بݨیندی، کوئی ساݙے تک وی ڳالھ آسی تاں ساݙی وی شہناز دی کوئی تعریف تھیندی پئی ہے یا کائنا۔ ول تاں ایویں کو تہاݙیاں محبتاں میرے نال ہوسن تاں پچھے میں کریساں یوٹیوب وی تے ٹک ٹاک we, نہ ہوسن تہاݙیاں محبتاں۔ نہیں، نہیں، شہناز کدی گلہ نہ ݙو، سارے چاہݨ والے تہاݙے نال آہدن شہناز ہوسی تے کم بݨسی۔ اڄ تہاکوں ݙسینے ہیں کہ نور دی تھوڑی طبیعت خراب ہئی، نور ہوݨی ڳئے ودن اپݨی دوائی گھنݨ، او تقریباً گھنٹے ݙو لڳ ویسی۔ اساں کہ ایں تو او جس ٹائم آوے او دوائی کھا کے سم ویسن۔ اساں سبزی وغیرہ خود گھدی ہے، بݨا گھدی ہے اور میتھری شیتھری بݨدی پئی، ساݙی ریڈی تھیندی پئی۔ ابو ہوݨی آکھیے میں خود بݨیساں، تساں سوہݨی کائنا کپیسو، میتھری دا ݙاں ابو ہوݨی کوں آندے، ہیں وجہ توں میں آپ ہݨ سالن میں خود بݨیساں۔ نور کوں کھویساں تے اے جیڑھی ٻیٹھی ہے ساݙی شہناز، اے نکمی، اینکوں وی بݨا کے میں کھویساں۔ اے اڄ پراٹھے میرے کیتے ترائے بݨاویں، سݨے گھیو نال ترے ہوئے۔ اے گھنو۔ جیڑھا دیسی گھیو تیرے آئے نا، جی ہاں۔ او ہوندے تک تل کے ݙیساں۔ تیرے برادری نے جیڑھا گھیو بھیجے ویسٹ انڈیز چوں، او ہوندا اساں جیڑھا نا گھیو استعمال کریسوں، روٹیاں تیرے ترے چار پھلکے بݨیسوں، تریمدے تریمدے پراٹھے تے اوور کیونکہ تیرے رشتہ دار نے بھیجے۔ ہاں جی، ساݙی میتھری تیار تھی ڳئی ہے۔ ہݨ اینکوں میں ویندی ہاں دھووݨ، دھو کے ہانڈی اچ رکھوں۔ ہاں جی، ہݨ ساݙی میتھری دھویج ڳئی ہے۔ ہݨ ایندا تھوڑا پاݨی نکل ویسی، اوں توں بعد اساں کنی سٹیسوں۔ تاں سارے وستی والے میکوں آہدن کالی کالی۔ تساں میرے ویور وغیرہ ہیوے، کوئی 500-600 دی کریم آسی اݙا بھیج ݙیوو۔ اے ہݨ اوقات تاں 500-600 دی کائنی۔ کیݙے تہاکوں ڳالھیں سݨینی آں، تہاکوں ݙوہڑے سݨینی آں، تہاکوں میں سݨینی آں۔ کوئی میݙا شہناز دا احساس وی کرو چا۔ ذری تاں شہناز کلر وٹاوے، سݨے وے۔ تہاݙی چس وی کائنی، سݨے وے۔ میں تاں آہدی میں یوٹیوب تے ٹک ٹاک کائنا بݨیساں۔ اے میݙا حل کریسو تاں ٹھیک ہے۔ نہ تاں تیکوں پتہ میں چٹی تھیساں، تہاݙے کیتے وی تاں تھیساں، تیکوں پتہ وی ہے کیندے کیتے تھیساں۔ میݙے چاہݨ والے تیکوں پتہ ہے، ہک کریم میݙے نال بھیجن تاں ڳالھ مک ڳئی ہے۔ ہݨ شہناز دی جے تاں کریم نہ آسی، شہناز ولاگ اچ تے یوٹیوب تے ٹک ٹاک تے کائنا آسی، اے میں تہاکوں ݙسیندی پئی ہاں۔ شہناز ہے اپݨے مزے دے وچ، کیونکہ ایندے چاہݨ والے زیادہ ہن نا، ہیں وجہ توں تساں جلدی جلدی شودی کوں عذاب توں کڈھواؤ۔ ہر بندہ اینکوں کالی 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 آہدے، اور اسیں وی سݨ سݨ کے کالی کالی ساکوں خود کوں شرمندگی تھیندی ہے۔ تساں ہݨ انہیں دی جلدی جلدی کریم بھیجو، کریم لاوے، چٹی تھیوے۔ تے ہے جیڑھا ہک چاہݨ والے انہاں حقہ تاں بھیج ݙتے، ہݨ تساں کریم بھیج ݙیو۔ آؤ ہݨ پکا گھنوں، سالن تے ایہ حقہ چھکیسیں، اتنی محبت تھی ڳئی، حقے چھکݨ دا زور ہے، بس آپ پکوا کر گھنوں، حقہ وی رکھی آ جا چاہیے، تماکو ٻیا سٹ ݙیساں تے پتہ کیوں کہ حقہ مگر پے ڳئے۔ ہݨ تاں چھڑیندی نہیں۔ ہاں دی بس حقہ ہووے تے میں ہوواں کم کار دی ڳئے۔ اے ݙٹھے وے میرے چاہݨ والے سݨے وے، تے میرے کریم تساں لازمی بھیجݨی ہے، لازمی بھیجݨی ہے، سݨے وے۔ کریم نہ بھیجے تو شہناز یوٹیوب تے تاں ٹک ٹاک تے کائنا آسی، میں تے ناراض ہوساں، تہاکوں پتہ لڳ ویسی کہ شہناز ناراض ہے، تہاکوں ݙسیندی کھڑی ہاں۔ اے ہݨ اساں وچھے نہیں آئے، تے ہݨ روٹی تے پکینی ہے، سالن پکیسوں تاکہ ایزی تھی کے ٻیٹھے رہوں۔ ٻال وی ایزی، اساں وی ایزی، تاکہ ابو جی ہوݨی کوں سردی لڳدی ہے، کمزور ہن، ٻڈھے بندے ہن۔ تے میں انہیں دی زیادہ انہاں دا خیال رکھنے آں اساں۔ اے 2.25 لیٹر دی بوتل کوں اتے چا کے رکھ چا۔ تیکوں تنگ کریندی کھڑی ہے۔ ہائے اللہ، میں تاں ٻالاں دے بغیر کھادی ٻیٹھی ہاں، میکوں تاں کوئی چس وی ٻالیں نال آکھسو نہیں آندی۔ جیویں ماں تھیلا مچی پئی ہے، اونویں اولاد تھیلا مچی پئی ہے آکھسیں۔ ماں کوں ݙیکھ جیویں پاݨی والی ٹینکی غسل خانے لیٹرین تے لاتی ہوندی ہے آکھسیں۔ کھانیاں ہن تے وٹینیاں نہیں پیاں۔ سݨو، ڳالھیں سݨو انہیں جا۔ اچھا چلو، کوئی تسیت ہے، پر کوکا کولا تاں کہہ نہیں۔ امی کوئی سوئیاں گھلیندے کھڑے وے، کیا ہے؟ کیا ایندے وچ ہے؟ اے اماں، او جیڑھے کالے کٹر نہیں ودے ہوندے نکے نکے۔ اچھا، اچھا، میں کہ کوئی سوئیاں ہن وچ۔ نہ، نہ، سوئیاں دھنیا دے وچ۔ ہیلو۔ اے تھیندی پئی ساݙی شام دی تیاری۔ جݙݨ جائی اے دیگڑیاں آئن تے چترامیاں اے دیگڑیاں نکلین، کنی دی بھاڄی کھاوݨ کولوں شہناز رہ ڳئی ہے آکھسو۔ کنی دی شیری ٻئی ہوندی ہے، اڄ جیڑھا دیگڑیاں آ ڳن کوئی مچس نہیں آندی۔ چھوہریں اپݨیاں فلماں جگائی بجا میکوں۔ آرام کر با، سکے والے پیسے، سکے والے پیسے، ٻاہے تھی وہ سکے والے پیسے۔ کیڑھی گولا کے تاکوں سٹاں؟ گولا دا بھنݨ دا خطرہ۔ گولا کو کھڑی ہے، چھوٹیاں گولکاں اے کھڑے نے تیکوں پتہ ہے۔ گولا او ہے، او گولا کے جیڑھی تیکوں پتہ ہے، 60، 70 کلو تلے نہیں آندی آکھساں۔ میں تے تیݙے آئی ہاں تے بھئی ݙلو نور دی دوائی گھن آؤں تے تساں کݙے ڳئے آوے؟ اساں ڳئے ہاسے بازار۔ بازار ڳئے ودے ہاسے۔ چھپ چھپ کے بازار ویندن پئی، متاں شہناز ہک 50 روپے دی کھیر نہیں کھاندی ہووے چا۔ سݨی، متاں شہناز ہک ݙہی دا گلاس یا پلودے دا گلاس پیندی، پلودے دا پیالہ پیندی۔ بھائی، مہنگائی ہے، مہنگائی ہے، کیا تہاکوں کشا ݙیوں اساں؟ ہاں، کیا ݙیوں کشا؟ ہݨ کھا تاں ہک 50 روپے دی کھیر نہیں ونڄا، کیا تھی ونڄے ہا؟ 50 روپے دا ناں 50 دا کیا نہیں؟ اوئے ہوئے اللہ، ایݙی مہنگائی آ ڳئی ہے، 50 دی کھیر نہیں تو شہناز رہ ڳئی ہے۔ بڑا میرا دل ہے، سݨے وے۔ تے اے میرے دل دا پتہ ہی نہیں، چپ چھپے رستم بݨ کے ونڄن بھئی، متاں شہناز 50 دی کھیر نہیں دا آدھی ہووے۔ اڑے تیکوں پتہ ہے سی کشا دا؟ کوئی نہ۔ اڄ ٻجھ توں، میں آدھی ٻجھ۔ نہ، اڄ ݙسا چا میکوں، چلو میکوں پتہ کائنی تاں تساں نویں عقل والے آئی وے، میں تاں ٻڈھیپے دا عقل تھی آ، چلو۔ اڄ 22 دسمبر۔ اڳتے توں ݙساں، توں اتھے سارے پاکستان رانی ہے۔ اڄ میکوں تاں لڳدے قائد اعظم دے کوئی ڄمݨے دی ݙیہاڑ ہے، مبارک تھی ونڄے تساں سارے کوں۔ اے جتنا میݙا وی عقل کم کریندے، اے ڳالھ کری، یکا شہناز کوں پاڳل نہ بݨاؤ۔ سیاݨی ہے، کل موئی سیاݨی ہے۔ گریس والا ڈبہ ہی ہے سیاݨا۔ ہک بڑی سمجھ پاکستان وچ آندی ہے۔ گریس تاں تھی ہم ول سائیکل کوں نہ ݙیو، موٹر سائیکل کوں نہ ݙیو، گریس چل سڳدی ہے، میݙے بغیر کہیں دا کم نہیں چل سڳدا، جتنا میکوں بیکار سمجھے۔ ہاں جی، اساں ہݨ کٹیندے پئے ہیں تھوم تے دھاݨے، اے میتھی پا گھدی سے، ہݨ باقی مسالہ سٹیسوں۔ تھوم تے دھاݨے کٹ گھناں پہلے۔ شہناز تیں کمی کھاؤ۔ شہناز، اڄ میرے خیال شہناز نے وی کیا بݨایا؟ میں کیا بݨاواں؟ بݨدی تاں پئی ہے، ول کیا بݨاواں میں؟ گھنو سائیں، اے گھنو سائیں۔ اچھا، تساں اڄ کیا پکیندے پئے، کھاندے پئے؟ ول ہݨ پکدی تاں پئی ہے، کھا گھنسوں۔ ول نور تیکوں پتہ ہے، او ستی پئی ہے، آکھسے اوندی دوائی گھندے سے۔ میں صاحب بݨائی پئی ہاں، نہ متھے تے ہتھ رکھ، نہ متھے تے ہتھ رکھ۔ گھنو، اے گھنو۔ ایندا مطلب ہے ہر شے اساں انہاں کوں کھواؤں، نور کوں کھواؤں، تیکوں کھواؤں۔ نہ بھائی نہ۔ ذری ایہو کر، گوشت ذری چنڳا پاویں وچ، سݨی، میتھری آلو، میتھری دا گوشت بی بی ہے۔ گوشت کیا نہیں؟ ہیں؟ آلو ہن۔ اے کل جیڑھا گوشت ہائی، او کݙے ڳئے؟ کھویج ڳیا۔ ہائے نور نہیں کھا ڳئی سارا۔ گوشت کھا کھا تاں آپ گوشت بݨے پئے آکھسو۔ تے تساں تاں آکھیا شہر ڳئے ودے، تے میں تاں کشا ݙکھائی نہیں، بھئی کیا شہر ہو ڳیا نا۔ ہاں، امی ݙکھاواں ذرا ایݙے۔ کیݙے کل ڳئے ہیں، مطلب ہݨ ڳئے ہیں، کل تاں ارادہ بݨائی کھڑے ہاسے، اڄ ڳئے ہیں۔ اے سوٹ گھن آئے ہیں شیلے دا۔ اچھا۔ اے پیلے دا۔ اچھا۔ ٹھیک ہے۔ رنگ ہکو کیتے میں، بھرا ہن لڑدن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اے ہی وے میرا سوٹ۔ اچھا۔ چلو، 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 چلو۔ ݙٹھے وے نا؟ ہاں، اچھا، ݙٹھے سے۔ اے میرا سوٹ ہے پیا۔ بس اے جیویں لیساں میساں ہوندیاں نا۔ اچھا، اچھا۔ اے دوائی ہے پئی میری۔ کیا کروں؟ اے ہݨ جݙݨ دیاں لیساں ہن تاں اے لیساں کم کوں خراب کیتی کھڑے نا آکھسو۔ کتھے 100 100، 200 200 روپے میٹر تاں لیساں ݙیندے کھڑے۔ لیسیں والے دی لاٹری کھل پئی ہے آکھسو۔ شبو کھٹڑے تے ستی پئی ہووے تے اتے کالا کپڑا سٹوں جا، پتہ ایویں لڳسی حرام گوشت پائے تھی آکھسو۔ ݙیکھ گھنو، ݙیکھ گھنو تساں، میں حرام ہاں۔ توں کیڑھی حلال دی ہیں؟ توں وی تاں او، اے ایندی ماں حلال کھاوے ہا نا، اے کالی نہ ڄمے ہا۔ ہاں، اے ڳالھ وی صحیح کیتی وے۔ اے تاں شودی سڑ سڑ کے کالی تھی ڳئی ہے، بد دعاواں ہی نہیں کو۔ نہ، نہ، میں سڑدی ڳئی۔ ویسے اوویں میں ڳالھ کرنی پیا کہ میݙا دل صاف ہے، میں سڑدی ڳئی کیتے کہ میں سڑاں ہا تاں میں پتلی تھی ونڄاں، موٹی تیکوں پتہ ہے تاں کائنی، تاں پتلی کائنی، میں سڑ سڑ کے لکڑ بݨ ونڄاں۔ میں سڑدی کائنی، صرف تساں یوٹیوب والے، ٹک ٹاک والے، تہاݙے نال صرف میں مذاق کر بنی، کھل مذاق کر بنی کہ اے بور نہ تھی۔ چلو چنڳا۔ ݙیکھ، ماں وی دوری ہے تے دھی مولہا ہے۔ کیڑھا جیڑھا چوری کٹݨ والا ہوندا ہے۔ سمجھدے تاں ول خود آپ وی ہیوے۔ سݨے وے، اساں مولہی ساکوں دوری وی نہیں گھنݨی پوندی تے چوری والا مولہا وی ساکوں نہیں گھنݨا پوندا۔ ساݙے اپݨے نہ سا دستی بݨوائے۔ سݨے وے۔ ارے کسن آخری بڑی تھی۔ حقہ پیوݨ والا بندہ ٻڈھا نہیں تھیندا۔ او جوانی اچ مر ویندے۔ میں تہوں تاں حقہ ودی پیندی ہاں کہ میں نوجوان مراں، میں ٻڈھی تھی کے مراں تاں ول کوئی آسی کہنا ایہو اکثر کھادی انڈائی ودی ہے۔ ایں تاں کوئی افسوس تاں کریسی کہ شہناز کولوں ونڄوں آ، شہناز چنڳی ہے۔ اے تہاکوں ݙسیندی پئی آں میرے کمنٹ والے اڑی شہناز۔ یوٹیوب والے، میں مر ونڄاں تاں میکوں کفن تساں ݙیوݨا ہے، سݨے وے۔ میں آہدی پئی آں گیس ہے کائنا، لائٹ وی کائنی، کیوں نہ چولہے تے کم چلا۔ جݙاں دا گیس آئے تاں تساں ہݨ ݙڈھ تھی ڳئے وے۔ جیڑھی بھا دی کنی روٹی ہوندی ہے، بڑی شیریں دار ہوندی ہے۔ پتہ نہیں تساں کیڑھی دنیا چ رہندے پئے وے۔ میں تاں ایہی رہیاں نا سنی۔ چلو اچھا، بھا ٻلینی آں، بھا تے پکینی ہے۔ ہݨ والا اݙاؤں کم تیار کرینی، ایݙے تے ہݨ نہ لائٹ ہے تے نہ گیس ہے۔ ماما جی، تساں بھا ٻالو چا، سݨے وے۔ اچھا جی۔ ہاں۔ جی دی طبیعت خراب رہ ویندی ہر ویلے۔ سݨے وے، میݙے دیسی پردیسی بھرا ٻیٹھے وے تھئے، ول ٻاہر دے رہݨ والے ٻیٹھے وے، کوئی ایہو جیہا علاج ݙساؤ کہ ماما ایویں نوجوان تھی آوے، ٻڈھا وی نہ تھیوے تے بیمار وی نہ تھیوے۔ کوئی تساں میرے ولاگ والے وے، ہر ڳالھ وے، کوئی میرے دیسی انڈے 15، 20 بھیڄو آکھسو، او اساں ݙو مامے کوں رات دے ݙیوں، ݙو ݙینہہ دے ݙیوں، سݨے وے۔ تے مامے کوں گرم کروں۔ دوریاں کوں چا گھن مئی، دوریاں کوں چا گھن۔ شہناز باجی، ݙو ہتھ ونڄو، میں پڑچھے رکھینی آں۔ پڑچھے ٹھیک پڑھ، وہ پڑچھا میرا سچا سچا۔ ہائے اللہ، بڑی شہناز تھکی ودی ہے۔ ہاں، نکمی کھا کھا تھکی ودی ہے۔ ہݨ ساݙا آ ڳئے دیسی چولہا، آ ڳیا ساݙا ولیتی چولہا۔ شاپر ڳلیندے ودے ہیں بھا کیتے۔ ہݨ گیس تاں ݙے ڳئے چھٹیاں، ہݨ باقی جیڑھا نا شاپر چا کے تے بھا شا ٻلینے ہیں تے پیٹ پوجا کرینے ہیں۔ تو پہلے وی ایکسٹرا شاپر بابا جی رکھی ٻیٹھن۔ اڑی شہناز ماچس تاں ݙکھا ݙے۔ چارجنگ نال لاتھن شہناز دا، جیویں ویوو موبائل ہووے، اوپو ہووے، آئی فون رکھی ودی ہووے جیویں۔ چھوٹا چھوٹا موبائل ہے، ݙکھا تے صحیح۔ تہاݙیاں محبتاں، تہاݙے پیار، تہاݙے اخلاق، تہاݙی ہر شے والی میں کو میں وݙا ویوو وی رکھ گھنساں، ساکوں تاں ناں وی نہیں آندا، ٻڈھیپے دا عقل تھی آ، ڳالھ بھل وی بندے کوں ویندی ہے آکھسو۔ آکھو تساں سوہݨے خدا، میں تے میں ویوو نہ رکھاں، میں وݙا موبائل رکھ ٻاہواں سوہݨے۔ شکایت نہ کیتی کر، میݙا پتہ نہیں شبو کیا جتنا دل ہے، میں تے میں ترائے اکھیاں والا موبائل رکھ ٻاہواں سوہݨے وے۔ تے بس اے ڳالھیں آہدن تاں جیندے اتے رب ہسے، اوندے اتے رب وسدے۔ سݨے وے، اے چھوہریں دیاں انہیں کوں کیا پتہ۔ انہیں دی ڈالٹے دی پیدائش ہے، میں تاں کھادی ٻیٹھی ہاں کھرے گھیو، دیسی گھیو، حالی تک میں انہاں دے پراٹھے بݨا کے کھانی ہاں آکھسو۔ تے انہیں جا ڳالھیں سݨیا ٻیٹھیاں کیتیاں کرو۔ پھوتاں تے ایویں مریندی ٻیٹھی ہیں، ایہو نہ کھو ونڄی موبائل۔ جیڑھی توں پھوت مریندی کہنا میں اے کھویندی نہیں موبائل، کیوں؟ اے وی میݙا رابطہ ہے۔ میں رات دا ایکوں سلوار چ رکھ کے سمدی کہ میرے موبائل دی کوئی چوری نہ کر گھنے۔ ترائے اکھیں والا سئیں موبائل رکھیندی ہے۔ ترائے اکھیں والا۔ ہݨ لوکیں دے تیریاں ݙو اکھیں لوکیں برباد کیتیاں، جیڑھے ترائے اکھیں تاں رکھ کیتے تاں پچھے ملا تاں مزید زلزلہ آویسی۔ ہݨ لوکیں دیاں مونگریاں ݙیکھ کے تے اپݨا ایہو نکا موبائل بھن ٻاہواں تاں فائدہ تاں کائنی، میݙا تاں رابطہ ہے تاں۔ شبو میݙے رابطے دی میں شکایت نہ کیتی کر۔ بھا ساݙی ٻل ڳئی ہے، شکر ہے الحمدللہ۔ ہݨ اساں اپݨا سالن سٹیندے پئے ہیں، ہݨ اساں اپݨا کم چلیندے پئے ہیں، لائٹ تے بجلی، گیس وغیرہ ہے کائنا۔ چلو، سالن ہݨ ساݙا تیار تھی ویسی، تقریباً ادھے گھنٹے میتھی آلو ساݙے ریڈی تھی ویسن۔ ہاں جی، مسالہ وغیرہ سب پا گھدا اساں۔ مسالہ وغیرہ سارا کٹھا سٹ ݙیندے ہوندن تاں۔ سݨی وے، نور دا ایہو کم ہے تے انہیں دا وی ایہو۔ ساݙا ریڈی تھیندا کھڑے، سالن میں خود پکیندی کھڑی ہاں۔ امی جی ہونی جیڑھا نا آٹا ملیندے پئے ہن، او تاں ݙکھیندے آٹا سارا ملیندا پئے، ݙیکھو۔ اماں جی، آٹا ملݨ پئے ڳئے وے، میں خود مل ݙیواں تہاکوں۔ سالن پکیندی کھڑی ہاں نا، امی میری آکھے دھی زحمت نہ کرے، پریشان نہ تھیوے، آٹا میں خود مل گھناں۔ ہک تاں میکوں ٻڈھڑی دا آٹا ملیا پسند کائنی آندا، آکھسے اے وچ روڑیاں ونڄن، آکھسے آٹے کوں رسا کے نہیں ملیندی۔ ٻڈھڑا بندہ جو ہے، شودی جتنی اوندے کول طاقت ہے، اتنی آ کریندی ہے۔ میں تاں آکھیے شہناز دی طاقت ہے، اساں خود ملیسوں، ول او آپ چیٹ نال کم کرݨ پئے ونڄے تاں۔ ہاں، ہݨ گیس آ ڳئے، لائٹ بھی آ ڳئی، گیس بھی آ ڳئی، ہݨ اساں لکڑی بند کرینے، ساݙے ٻال ہی دھوئیں تے ٻہندے کائنی، پورا کمرہ سارا جیڑھا دھوئیں نال فل تھی ڳئے۔ ہݨ اساں نہیں رکھیندے پئے، سالن ساݙے تھی ریڈی تھیسی، گیس آ ڳئے خیر نال۔ برتن ہی سارے کالے تھی ڳئے، نہیں ݙیکھو۔ میں تاں کو آکھیا تے میں کہ حالی نہ چاڑھ لے میں۔ برتن بھی شہناز دی طرح کالے تھی ڳئے۔ ہاں جی، نال نال سالن ہی ریڈی تھیندے کھڑے تے نال چاہ بھی بݨدی پئی ہے۔ امی میری آہدن چاہ میکوں پلاؤ، میرے سر تے درد، تاں اساں انہیں واسطے چاہ بݨیندے پئے۔ تے نال میرے بھی سر درد ہے، بہانہ انہیں دا پی میں خود ویساں چاہ۔ ہاں جی، امی ہونی چائے وغیرہ پیندے پئے ہن، سالن ساݙا حالی ریڈی تھیندا کھڑے۔ میری چھوٹی بیٹی دی طبیعت خراب، میں اونکوں ڈاکٹر کولوں گھن ویندی ہاں۔ امید کریندی ہاں ساݙا اڄ دا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ نیکسٹ ولاگ بݨاوݨ کیتے اور تہاݙے ݙیکھݨ کیتے اساں دوبارہ تہاݙے کیتے حاضر تھیسوں۔ اللہ حافظ۔